گزا 35 پێڤاژوویە نوکردنە هەرچەند دێ دەمێک وەرە و خودێ دێ هەر تشتی نو بکە وەکی باوەڕمەند ئەم دە مەسیحدا ئافرینەریان نونە و دەدەما کو ئەم خوا ئامادە بکەن کو دە ماڵە خوا یا ئابەدیندا دژین دەبێ هەر کو بچە بێتر ببن میناوی کام لە پەیخاما یوحەنا بەشە 21 یەک بنێرن ومن ئەزمانێک نو ئەردێکی نو دیت دەما کو ئەو بەحسا ئەزمانێک نو ئەردێک نو دیکە دەقەز ئەو بەحسا ئەزمانێک نو ئەردێک نو ناکە براستی ئەو تێواتەیە کو دێ هەر تشت نو ببە فێمکردنا vê bi rastiyê dijwar e her çend em wê di rûnahiya jiyana xwe ya li cîhanê de ku em dibînin jî fêm bikin û em li gerestêrka xwayî dinyayê dinêrin û min van demên dawî wêneyên ecêb ên ku wan ji fezayê kişandine dîtin dinya hûrgûliyên li ser wê nîşan dide ew astronotên ku wêneyê wê kişandine û nayê bawerkirin ku ew çiqas ecêb e fêmkirina ku em tenê gerestêrka erdê ye lê ezman gerdûnê dihewîne û fikirîn ku ew hemî dê nû werin afirandin tiştek ku jiyana me ya têgiştinê zêdetir e û min ezmanek nû erdekî nû dît ji ber ku ezmanê pêşîn û erdê pêşîn yê ku Xwedê afirand dema ku pirtûka destpêkirin de ferman kir derbas hûn û êdî behr nîne em li vir bi tiştekî ecêb re mijûl dibin û ev bêguman gelemperî kirinek e Pêtrûsê şandî hin hûrgûliyan dide me dema em herin nameya Pêtrûs a duyemîn beşa 3 ayeta 10 û ayeta 13 binêrin lêbelê dê rûja xwedan mîna dizekî were bila di bala me de be gava ew li ser rûja xwedan dipeyîve ew têwateya demek e em nabêjin ku em di demek keremê de dijîn ku hema zêdeyî 2000 sal derbas bûye heman tişt li vir jî tê mebasta dema rûja xwedan dê demek pir dirêj bike lêberê dê rûja xwedan mîna dizekî were dê di wê de hemû ezman bi gurminiyekê ji holê ve rabin li vir ew behsa serdemek taybetî ya di dema rûja xwedan de dike dê di wê de hemû ezman bi gurminiyekê ji holê rabin vê dîmenê xeyal bikin davahiya gerdûn perçe dibe mebest li vir ew e davahiya gerdûnê ji têgiştina me wêdetir e û em nikarin dawiya wê fêm bikin an bibînin mijar mîna ku ji fîlmek şerê feziyê derketibe û pêşkeş kirin lê em behsa xwedanê gerdûnê dikin her tişt afirandiye ev tişteke nikare ku bihêle Xwedê nikaribe bike dê di wê de hemû ezman bi gurminiyekê ji holê ve rabin û hebûnên bûjenî bi şewatê ve tune bibin û erd û hemû karên di wê de ne bişewitin û biqedin ew ayeta 13 berdewam dike û derheqa mizgîniyê xeber dide lêbelê em li gûr wada wî li benda ezmanên nû û erdê nû ne ev dîmena ku Yuhena di dîtinekê de dît û ew tûmar kir ev e Yuhena li ser hilweşandin û şewitandinê nepeyîve lê wî li ser tiştên ku wê nû bên çêkirin peyivî lêberî ya nû yê kevin wê hilweşe lêbelê em li gûr wada wî li benda ezmanên nû û erdekî nû ne di wan de dadmendî rûdine wê guneh tune be ew li vir behsa bêdawîtiyê dike îsa li ser van tiştan peyivî dema ku şagirtên wî jê pirsîn nîşana hatina te û dawiya dinyayê wê çi be di dawiya vê beşê de di Metta 24:35 de îsa got dê erd û ezman derbas bibin lêbelê gotinên min derbas nabin ev gotineke pir girîng e ji ber ku tiştê ku îsa tenê dibêje ev e dê destpêkê de peyv hebû û
و از پیف بوم و از دست بگه دا بو خودی را بوم و جه تشتن کو من آفرند بیوره تشتک تو تشتیده تو نبوم. لگوری یوحنا 1. اف مواد دیگرینا پرتوکا دست بگ بونه. دما کو خودی گوت بلا رونی ببا خودی گوت بلا اف تشت دا کهون هوله. خودی گوت والفر ایسا ده پیفه ده اردو ازمان در باس ببن لبله گوتن من در باس نابن. به هزا پیفه خوده ده ازمانک نو و اردک نو چه ببن. براستی اف بش بحثا بیداوی و جیان هر هایی یا بخوده را دکه. جبر کو گر ام به همان بشه جپیخام یوحنا 21 و آیت 2 بدومینن او دبیجه. از یوحنا من دید کو باجار پیروز اورشلیمانو مینا بوکا کو خوشبو زاوه آمده کریا و خاملان دیج آسمان جام خوده و داکت. یوحنا و پاشه وگره کل سر مجاره اورشلیمانو باخوه. و ام فهم بکن کو چیرو کاوه چیه. لور او بهیسانی ده پیوه. پیخام 21:5 و من جه ازمین دنگه که بلند بیست. اف مواد گرینا دست بکا پیخام یوحنا جبر کو پیوه کج ازمین هات خواره لشونا خوده. کو دگوت آوای کون خوده دگل مروفانه. گر ام لور به بالداری بخینن ام کشف بکن کو اف آخفتن تشتک به ابادیت را هایم. و نه تنه بمجارا 1000 سالان آن پادشاهی 1000 سالان یا مسیح را وکی کو هن کس تفکرن. راسته شباندنک به پادشاهی 1000 سالان را هایم. لیلور بحثا به داویه دیگه گاواد بیجه. و او ده بخوا ده ناوا وانده رونه و او ببن گلیوی و ده خوده بخوا بوان رابه. خوده وان. و ده خوده همو هستران جچاوین وان و پاقش بکه و ایدی ده مرن تنبه. بگومان ده دما پادشاهی مسیح 1000 سالیه ده گر مجار براست به و مرن هبه. هر چند اوه جیانک دریج بجی. لیلور دویجه کمرن چه نابه. لو مجی دغز بحثا بیداویه دیگه. و ایدی ده نشین هبن و نگیری و نجی ایش هبن. براستی تشتکی عجیبه و براستی جی عجیبه. جبر کو سازومانا بره جناونده و رابویا دگوت و یه لسر تخت رونشتبو دگوت آوای از هر تشتی نور دکم. اف تکیلیک بتشتن کوی بره لسر ازمان نو ارد نو آخوی رای. ویج من را گوت بنویسه. جبر کو اف گوتن اولادار و راستن. ده دربار جیانا ما یا ایروده یا کود دوی ام جبیر نکن اوه. کود نیرین و پلان خوده ده ام دهش خوده ده نود بونه. براستی پر عجیبه کود تکیلیک دناف برا تشتین ملسر ازمانانو اردنو و جیانانو لیسا مسیح ده یا ما خاندیه ده هیا. جبر کود نامه کورینتیا 2:5-17 ده هاتی نویساندن. وصا کو گر کسک ده مسیح ده با آفرک نویه. تشتین کون در باس بونه آوای هر تشت نو بویه. لور اول سر هر یک جماد پیوه. اگر او ده مسیح ده یعنی هر کس. و یا کو براستی جشیانا ما یا فهم کرنه وداتره جرامانا ازمانا نو و اردک نوجی وداتره. او کو خده جدست بگه و جبو جیانا ما سیوراندیه. جبر کو اگر امهرن نامه رومایی 8 ام ببینه. وی بانگی کسین کو جبره و هل بجارتیه کر کسین کو بانگی وان کربو صالح جی حسباند و کسی کو صالح حسباند بو بلند جی کر. دهش خده ده ام ده هر هایی ده به مسیح را رونشتنه. اونها ام براستی و رامانه فهم ناکن. جبر کو او عجیبه. لی براستی ام و رامانه جیانا خدا دجین و ته چه وطایه کو مسیح ده نو ببن. افسی 4:20-24 اف آلیکاری آمده که کو اموان گوتنان فهم بکن جبر کو ده یک بشه ده او لسر و یکد پیوه. وکی پاولوس جه افسیان را نویسی و جوان را گوت. لبله هون بوی آوایی هینی مسیح نبو. اف ته و وطایه که هون
به همان آوایه که هنجه را فیر بونه بردوام دکن نه وکی ملتین بر دجین. لبله هون بوی آوایی هینی مسیح نبون. گر مینا کو راستی ده ایسا دایا و وی بحث بیستن و دوی ده هون هاتبن فیر کرن. لگور ویا آفراندنا گونار جسر خواه بافجن. دواره پوزیسیونا و یا ایرو ده بقاسی که خدان علاقه داره همی پیشروش چویا هر چند امجی حاول ددن که و کنترل بگن. یا به ازوارین خاپینوکی آید جیانا وی بره و خرابویا اف جیانا ما یا بره و هر تشتی که مج آدم میراث گرتیه لگور نرینا خوده ده آویتن و بروح فکراندنا خواه نو ببن. هون دب به واجویک نو کرنه دانه. جبر ویا که سرناوه رگزه به واجویا نو کرنه. مروف نو لخا بکن. یکو او عیسی مسیحه. یه لگور خوده هاتی آفراندن. یه مسیح دناف مده هویا رومته. او ده درستیا راستی و پیروزی ده مروف نو یه لگور خوده هاتی آفراندن لخا بکن. ام ده پیواجویک نوکرنه را در باست بن. گوته ده ام به آلیکاری خدان بهتر دبن مینا ایسا. جبر ویا که دا فسیده هاتبو گوتن که ام به کرمه به باوری خلاص دبن نب کرنا. دا گوتو کس پس نخواه نده. لید همان دمه ده خده پلان خواد جیان آمده بکتی نه. و ام هاتنا آفراندن که بهزا خده کارن قنج بکن. اف نای وی واتایه کو اف تشت و یکسر بقاومن. جبر کو تکلیه گرینگ دنافبرا برسیاریا ما یا کو خده دست بکه ده جمره آفرانده هیا. دا کو ام ببن مینا عیسی مسیح. وقت ما گوته بو الهیات ناس لسر سه فاکتورن به پیروزبونه و گردایی داخفن. کو اف پیواجو یا کو ما پیروزتر دکه. دواره پوزیسیونا خواه یا ده مسیح ده دما کو ام ده مسیح ده نو دبن ام پیروز دبن وی رنگی خوده ما تمام دبینه. لی ام ده همان دمه ده پیواجو یک پیروزبونه یا هیدی در باست دکن کو ما دیگه ام ببن مینا ایسا گوا کو ام جیانا خواه وکی پاولوس شافاسیان را دبیجه بجین. روژه که ام داویه ده مسیح ربن. یا کو ام جیرا دویژن پیروزیا تام. دما کو ام وی روبرو ببینن. دما کو ام وی وکی کو او براستیا ببینن. اف مدبه پرسا جبو رامان برسفتانه. تعلیمات پتروس چاوا آلیکاری آمده کن کو خواه جبو بوشت آمده بکن. 2 پتروس 3:11-12 وارن ام بنرن که پتروس نامه خواه یاد یامین بشه 3 آیتن 11-12 ده چه نویسی. جبر کو اف همو تشت دوی آوایی بین هلوشاندن. دوی که هون مروون چاوابن. دوی که هون دجیانا پیروز و خدایی ده بجین. اف یک جوان پیامن بنگهینه که ایسا جهف دیرن لآسیای را شاندیه. و خندنامه تنه کسا نایه. لیده همان دمه ده کلکتیفه. دوی که هون دجیانا پیروز و خدایی ده بجین. لبند روژا خواده بن و هاتنا وی روژه بلز بخوازن. پاشه دست با خفتنا لسر دارزاندنه دکن. دوی روژه ده ازمان بشواته و تنه ببن و همان ده بشاوتن و بحالن. لبله ام لگور واداوی لبند ازمانانو وردکی نونه. دوان ده دادمندی رودنه. نه حوجه کو ام لبنده دیوانه بن کو ده جوان این کو مسیح ناس ناکن را به لیا کو مبریه و کریه اوه کو امه لازمانی نو وردکی نو کو تده علالت رودنه بجین گناه و ایدی تنابه افته و وطایه کو ام نها خواه آمده بکن کو ببن بوکا مسیح چاوا کو ام ده پیخاما یوحنا 19 ده تخوینن و چش خدا را به پیشکش کرن. او کتن پاقش لخا کریه و شکل لوه راستداریا پیروزان
پیروزیا ما و دبیجه. نه تنه ناسنامه ما لگوری پوزاسیون ما یاد مسیح ده، لیده همان دمه ده ام براستی کینه جبرکو ام بهتر و بهتر ببن مینا مسیح و دو فرجی بگهرینن که ده صورت ویده بن. جبر ویا که ام رگزا کو ما بناف کریه دوباره بکن. به واجویا نو کرنه. هر چند دمک وره که خدا ده هر تشتی نو بکن وکی باورمند ام ده مسیح ده آفرینرن نونه و دمکو ام خواه آماده دکن که ده مال خواه یا آبدین ده بجین دوی هر کو بچه بهتر ببن مینا مسیح.